بخير لك يا اخي، بخير الدنيا لك يا اخي. لك دا سمزان شرم ولدي دا سبكم كليبونه قوي مر زانم شرم ولدي. اوه مر ارسل من تداوي تپ ڈائریکٹری ٹیکٹری تکریکٹری تمنیٹری ٹیکسپیکٹری تپ کمٹر کیچ تم نداسی تپ اسونکے تو پہ مڑا غصہ شوی ترج بس کی اگ سمرا گرانی خبری ولی سگرانی سدی ترکی ٹماٹر او ماٹر تے خیال دے 2.5 روپے کلو دینن سبا.